سلام كم يتمسي كبرات تخطاتلتنا على تاو زينا انه زينا زقرب لكم ميكيل تخليه فلما ارستاتو منقس إيرترا أبلع قدمه منيستر السودان استفدنا فتنة قتلت بتركونينوم منيستر زبا محدار بزبا بارنتو أب مدبات كلتشان عسران زتكور سيمينار كايدو هب كتما كرن عقم مهران زد الرأس سلطنات وهايبو بقداي سوريا بمونغو تركن يوروبا حبرة استخايد ركب بزيفرة تبتينو أمريكا سراويتا كب أفغانستان كسب كم جمرت يقلت علم أب بوركينا فاسو بستخايد متكعتي 4 سلسلة سلامات الصبات تقاتلهم منقس إيرترا تمالت شعات مقابيت أب كتما كارتوم أب العلي قدماي منيستر السودان عبد الله حمدوك نستفدنا فتنة قتلت بتركونينو بريزيدنتي سياسة فوركي لومي عسرت مقابيت نابب بمنبر لألاو بايتو السودان جنرال عبد الفاتح البرهان أب سردو ملغتي إزوكي تقبارزي نايت ألام حيلتاتن حبحبتو من نتياب السودان متي زلو وتاولو تين مقلباس كوس دوة داليوم ناي زلو ناي كابيت اتسفاس سقومتتات مرآيا مخانو قليتوم بريزيدنتي سياس أب ملغتو منقس السودان نحدقتات نايتي زودق سرعات بمصراق ربح حزب السودان نمحاسن أب سلامن مرققان زوبانا اوتاو أبركتون مقبارن أب زكايدو زلو تصعري ملوء دقافن محزنتن منقس إيرترا كم زي في الليو دقيمو أرقاقيتهم لعلو سب السلطان هقدف بربعته حموشته شدشن شوعة مقابيت أب كتماتات باطع أسمرا كرن مندفران عصبن أبلو كونتات بمنطر زلونا عدلاتن بدوتاتن كمون مدبات كلتشن عسران كينيون زتكور سيمينارت كم زكايري يذكر كما غصلتا نايزي منيستر زباهم حجارات والدين كيالابرها لومي أبارنتو سيمينارا كايدلو وكيل يرينا كداو تولده بملكة تبصاب نزوادو تحستو سامسوم عيلة كم أصلتا نايتي لعلوت سب السلطان هقدف أب زحلف الصومن أب زكايد وسمينارات منيستر زباو محدار أتول دنكي إلابرها أب زباقاش باركان زركبو لعلوت سب مز منقستن هقدفن كمون أزس سراويتن حلفتها قراويان محبراتن أب هلو عدلات بدهوتاتن مدباتن كلتشحن عسران كينيون زتكور سمينارا كايدوم بعسرت مقابيت أب بارنتو أب زكاير سمينار منيستر والدنكيل زحالف عسر عامتاتن قدميو استسقر مرير مدرخ برتاو تقادلون زفت أروم عبيتو وشتاون قداماون عدلاتن بدهوتاتن قنا خمزلو بزرزر دحر مبراه كابتوم سبحت عدلاتنا أب قدميت زسرعن لعلو خلو أقداسنت زلون أب هاقرنا سفين زلو سلامن رقاتن كم اون ناي هزبنا سنيتن حادنتن كم زخونه بمتقاس كتسالي كنابيو كم زد اللي أبتي نزباو سلامن متحوارن بزملكت زكاير زلو تصعري أبزهابو مقلتي نتقوداين متعنقاف قنا أسروم زيت أفئي قداماو بدهوتات كم زلو استقاسي منيستر والدنكيل نزيوم الناقت أمكا محبراوي كتباو شقرات أب بوليتيكاون ودباون سراحات أب من محداران كمون أبطا أمام وياوع عقمسب زتصنحو قدلتات بممحياشن بمقرامن مستعرن طموحن منقست زسانة عبيت من مزقاب أتوكروتو وهيبوو كسر حل مخانو أبريهم أب محيال زباو متحواري شركنة نستمركوسي دبلوماسياو تصمدو مسل سالون أب كلتشحن عسران كابستقبرو مدبات مخانم زتقاسي منيستر والدنكيل استتلمو مدبات بعد معنت تتكبيروم نابز برخن زتقاطحن درجان مبصح ترى أكالات منقستي كادراتن أبالاتن هقدفن ملاء هزبن كعبي كم زقبا أسمير اللوم تساتفت بوغنوم مس مجمار هنسات أبايت زتحاحاز نواتاوي أعربوت بأقو خحسبالو ناب من إسياد زغنعو نايتمهرتن مويان عدلات كدفع اللومن عدلات سراح كسفحن زي حقاو نقدن مقتاع حقاو التوهالخت نقرات كسسن زبلن كالئن رئيتوتات أعربوم حرصو السبعات بمهدار كبابويا قون تيزا كايدو رشاو نتفتاتا بملمع جرادين بمنطافة تبابعو سيتي رخبوهم زلو نيرينا بزهابو حبريتا قليتهم كابرغت بوتاتات نزوردو حيز تتغيمهم استفلالي فرتاتن حملتن يلمعو كم زلو استغصتم حرصتوت أب مربحن هبون بوسن متاني نتفو كم زلو وارديهم نتن تفتات كجمرون كلو دليتن تبقسون مبر تمكرو كم زينا برامز تقصو تموهاب تريتو كاب زينا بجزيجن تمكرون مهرتن إنا دلبو بممصوم كم تتبابعو حبيرهم نساتهم موداتان تفتاتهم بزبلت أنا معبال أبزكايدو تصعري موياو مخري كمون نايوات نواتن تربال مدهانيتن دقف كقبر اللهم حتيتهم
ሱሳ ደቂ ኣንስትዮ ዝርከቦም 72 መንእስያት መምሃራን ኣብ ኣተኣላልያ ተምሃሮ ዘለዎም ኣእምርን መረዳእታን ንምስፋሕን ኣበርክቶም ንምዕባይን ዝዓለመ ስልጠና ቀሲሞም እቲ ብ6-7 መጋቢት ዝተዋሃበ ስልጠና ምሕደራ ተምሃሮ ኣብ ክፍሊ ምጥንኻር ናይ ምብሃልን ምጽላውን ክእለት ከምኡውን ኣገዳስነት ምውዳብ ኣብ ሃገራውያን ማሕበራትን ካልእን ዛዕባታት ዘጠቓለለ እዩ ነይሩ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል ኣብ ዝሃቦ መብርሂ ስሉሳው ዝምድና መምሃራን ወለድን ተምሃሮን ብምሕያል ዓይነታዊ ለውጢ ንምርግጋጽ ዝካየድ ዘሎ ስራሕ ውጽኢቱ ዝምስገን ምዃኑ ብምጥቃስ ኣብቲ ዞባ ዓብዪ ኣቓልቦ ተዋሂብዎ ይስርሓሉ ከም ዘሎ ሓቢሮም ኣብ መወዳእታ ብቑዕ መንእሰይ ወለዶ ንምምልማል ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ተራ መንእሰያት መምሃራን ኣገዳስነቱ ልዑል ምዃኑ ተገሊጹ ኣብ 22 ምሕደራት ከባቢ ንኡስ ዞባ ዓረዛ ብሃማደ ዝተወደበን 8,000 ደቂ ኣንስትዮ ዝተሳተፍኦን ሰፊሕ ወፈራዊ ንጥፈታት ተኻይዱ እቲ ብ4 መጋቢት ጀሚሩ ን4 መዓልታት ዝቐጸለ ወፍሪ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ብሓፈሻ ምስራሕን ምጽጋንን ዛላታትን ከትርታትን ድማ ብፍላይ ከምኡውን ምጽጋን ጽርግያታትን ጽሬት ከባብን ዘተኮረ ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሩ ብኻልእ ወገን ሃማደ ኣብ ምድጋፍን ምጥያስን ማሕበረ ቁጠባዊ ጸገማት ዘለዎን ደቂ ኣንስትዮ ብዘካየዶ ዘሎ ንጥፈታት ን8 ደቂ ኣንስትዮ ብኣስታ 60,000 ናቕፋ ብጥሪት ከም ዘጠያየሰ ናይ ልቓሕ ዕድል ብምሃብ ድማ ዓቕምታተን ንምሕያል ይሰርሕ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ኣብ ንኡስ ዞባ ማይመነ ተራ ሕብረተሰብ ኣብ ምግታእ ገበናትን በደላትን ንምዕዛዝ ዝሕግዝ ኣስተምህሮ ተዋሂቡ ኣዛዝ መደበር ፖሊስ ንኡስ ዞባ ምክትል ተለንተ እንድርያስ ተስፋ ገርጊስን ንተምሃሮን ነበርትን ኣብ ዝገበሮ ርክብ ህዝቢ ኣብ ሕጊ ዘለዎ ኣፍልጦ ምስ ዝዓቢ ተሪዮ ገመናትን በደላትን ብኡ መንፅር ክንኪ ከም ዝኽእል ብምሕባር መንእስያት ካብቲ ዘይተደለየ ተግባራት ክቁጠቡ ተራ ወለዲ ክዓዝዛት ተሓሳሲቡ ምክትል ተለንተ እንድርያስ ኣስዒቡ ኣብ ዒላታትን ዲጋታትን ምሕንባስ ዘስዓቡ ሓደጋ ከቢድ ስለ ዝኾነ ተምሃሮ ካብ ከምዚ ዝኣመሰለ ተሪዮታት ክቁጠቡ ምዒዱ ተሳተፍቲ ብወገኖም ልዕሊ ዓቐን ሰብን ንብረትን ዝጽዕና ኣውቶቡሳት ቁጥጥር ክግበረለን ኣብ ንኡስ ዞባ ማይመነ ድማ ኣኽባር ሕጊ ክምደብ ዝብል ዝርከቦ ርእቶታት ኣቕሪቦም ኣብ ኤርትራ ልዕሊ 47,000 ዓይነት ስውራን ከም ዘለዉ እዩ ዝግለጽ ጾር ሕብረተሰብ ከይኮኑ ጥራይ ዘይኮነ ብኣካዳምያውን ሞያውን ትምህርቲ ክስጉሙ ምእንቲ ድማ ኣብ ርእስቲ ሃገራዊ ማሕበር ዓይነት ስውራን ኤርትራ ዘሰላስሎ መደባት መሻርክትን ጉዱሳት ኣካላትን ጸገማቶም ኣብ ምፍታሕን ዝምባለታቶም ኣብ ምኽስኳስን ከም ሰርሕ ይፍለጥ እዩ ሓደ ካብዚኦም ኤርትራዊ ዓይነት ስውር ዶክተር ዝወሰዶ ተበግሶ እዩ ወኪል ኤሪና ኣብ ዞባ ሰሜን ቀይሕ ባሕሪ ደምሳስ ጸጋይ ንዘዳለዎ ትሕዝቶ ሚካኤል ሓድጉ ዶክተር ኪሮስ ፍረወሉ ይበሃል ኣብ ኣስመራ ዝተወልደ ወዲ 75 ዓመት እዩ ኣብ ፈለማ 1971 ካብ ኤርትራ ድሕሪ ምውፁ ኣብ ሃገረ ሽወደን 47 ዓመታት ተቐሚጡ ኣብኡ ብ1985 ብስነ ቋንቋ ናይ ዶክተሬት ማዕረግ ረኺቡ ብድሕሪኡ ኣብ ዝሰዓበ ዓመታት ግና ሃንደበት ዑረታ ኣጋጠሞም መጽሓፍቲ ምንባብ ኣዝዩ ፈትው ብምንባሩ ድማ ዓለም ጸልመተቶ ኮይኑ ግና መጽሓፍ ንባብ ማለት ኣውዲዮ ቡክ ተጠቒሙ ካብቲ ኣቐዲሙ ዘንብቦ ዝነበረ ብዙሕ መጽሓፍቲ ንላዕሊ ከንብብ ከኣሎ እሞ ነዚ ጽቡቕ ተመክሮ እዚ ምስ ደቂ ዓደይ ዘይካፈሎ ብምባል 8 ዓመት ይገብር መጽሓፍቲ ንባብ ትግርኛ እናዳለወ ንማሕበር ዓይነት ስውራን ቤት ትምህርቲ ኣብርሃ ባህታን ካልኦት መሻርክትን ብነጻ ክህብ ከም ዝጀመረ ይገልጽ እቲ ዝረኸብኩ ጽቡቕ ተመክሮ ምስ ኣሕዋተይ ክካፈሎ ኢለ ኣብዚ በለ 8 ዓመት ገብር መጽሓፍ ትግርኛ ኦዲዮ ቡክ ፕሮዲስ እናገበርኩ ነቶም ዓይነት ስውራን ማለት ማሕበር ዓይነት ስውራን ከምኡውን ቤት ትምህርቲ ኣብርሃ ባህታ ክቦም ጀሚረ ሰሙን ብጣዕሚ ፈትዮሞ ነቲ ውፅኢት ናይዚ ገለ 2 ዓመት ገብር ብፀሓይ ዝሰርሕ መሳርሒ ማለትስ ኮምፒተር ሴት ሙሉኡ ስፒከር ዘሎ ኣብ ሓደ ክላስ ኮንካሲ ኦዲዮ ቡክ ስምዓሉ ትኽእል ህዮም ኣለኹ ፈለማ ምስ መጽሓፍቲ ንባብ ዘላለቶ ጓሉ ምዃና ዝጠቕሰ ዶክተር ኪሮስ ጥቕምታት መጽሓፍቲ ንባብ ካብ ዓይነት ስውራን ሓሊፉ ንናይ ምንባብ ሽግር ዘለዎም ሰባት ኮነ ነቶም መጽሓፍ ክፍት ከብሉ ከለዉ ዘንባቑ ዝነብዑን ካልኦትን ኣብ ዓበይቲ ዩኒቨርሲታት ዓለም ንዝወሃብ ትምህርቲ ኣብ ገዝኦም ኮይኖም ክቐስምዎ ከም ዝኽእሉ ኣገንዚቡ ናይ ድምፂ መጽሓፍቲ ወይ ከዓ ናይ መጽሓፍቲ ንባብ ዝበሃል ጥቕሙ ሰፊሕ እዩ ፍልጠት ምንሳብ እዩ ፍረ ፍልጠት ከዓ ፍቕሪ እዩ ብፍልጠት ጌርካ ሓደ ኩሉ ተዓምቕ መን ምዃንካ
سلمتها عبز مريض زخم دلوخا عبز على زياخم دلوخا بفلتت يا تركبو تخيل ስለዚህ ነዚ ክካፈል ኢለ ንዞም ብፆተይ ዓይነ ስውራን ኣብ ዘለው ንዓኣቶም ዝተሓበሮም ከምኡ ዝተፈላለዩ መፅሓፍቲ ዝህቦም ሕጂ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት መፅሓፍቲ የኽብቦም ከለኹ እቲ ሓደ ንሕና ባዕለይ ዝፍረኽቦ መፅሓፍቲ ትግርኛ እዩ ከምዚ ዓይነት ፍልጠት ኣብ ኢዶም በፂሕዎም ክስምዕዎ ከለውስ ንሳቶም ብዙሕ ምስጋና እዩ ዘለዎም እቲ ናብ መፅሓፍ ንባብ ዝቕይሮ ዘሎ መፅሓፍቲ ትግርኛ ኣብ ባህሊ ታሪኽን ቋንቋን ዘድሃበን دحنا من باب كل زلوهم سبات قصير زسرحون مخانو زحبره دكتور كيروس كله بافلطون فقدن ناي درسي كم زغبرو يبره دكتور كيروس فرولدو زاغيد استاد 50 مصحفتي نباب تغرينيا داليلوم اتزبزحه كابزي دما اب ايت تطقمت كم زبصحي زحبر امصاون نتي بخالوت قانقاتات ايرترا زتدالو مصحفتي بتمساسال اغباب نا مصحف نباب نمقيارو كم مدب حيزو يسرحلو كم زلو يغلص كبرات تخطاتنا زسعب زيناتات هاجرات وصاي كون سلام نكتاتل نتكبار نايتي بغداي سورياوያን ስደተኛታት ቅድሚ 4 ዓመታት ኣብ መንጎ ቱርክን ኤውሮጳዊ ሕብረትን ዝተበጽሐ ስምምዕ ብ9 መጋቢት ኣብ ከተማ ብራስለስ ዝተኻየደ ርክብ ብዘይፍረ ተበቲኑ ፕሬዝደንት ቱርኪ ጠይብ ኤርዶጋንን ላዕለወ ሰብ ነዚ ናይቲ ሕብረትን ኣብ ዘካየድዎ ርክብ ኣብቲ ዛዕባ ፍልልያቶም ከጽብቡ ከም ዘይከኣሉ ዝቃላሕ ዘሎም ቱርኪ ሶሪያውያን ስደተኛታት ናብ ካልኦት ሃገራት ኤውሮጳ ከይሰግሩ ክትዓግት ኣምሳዩ ድማ 6 ቢልዮን ዩሮ ክወሃባ ኣብ 2016 ኣብ ስምምዕ ከም ተበጽሐ ይዝከር ይኹን እምበር እቲ ስምምዕ ዛጊ ተግባራዊ ከም ዘይኮነ ከም ሳዕቤኑ ድማ ቱርኪ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ዶባታ ነቶም ስደተኛታት ክፉት ከም ዝገበረቶ ይግለጽ በቲ ስጉምቲ ዝተሻቐለት ኤውሮጳዊ ሕብረት ቱርኪ ነቶም ስደተኛታት ክትዓግት 1 ቢልዮን ዩሮ ቀጥታዊ ደገፍ ክግበረላ ከም ተባባጽዐ ይፍለጥ نتمبصع زنصقت تركي مليونات سورياوያን ስደተኛታት አንፈቶም ናብ ሃገራት ኤውሮጳ ከም ዝጥሙቱ ገይራቶም ኣላ እቲ ስጉምቲ ኣብ ልዕሊ ሃገራት ኤውሮጳ ከቢድ ጸጥታውን ማሕበረ ቁጠባውን ጸገማት ክፈጥር ከም ዝኽእል ብኣግኡ ተኣሚትሎ ካብ ቱርኪ ተስፋ ዝሰኣነ ኤውሮጳዊ ሕብረት ግሪክ ነቶም ስደተኛታት ክትዓግት 800 ሚልዮን ዩሮ ሓገዝ ክገብረላ ምዃኑ ሓቢሩሎም ግሪክ ነቶም ስደተኛታት ንምዕጋት ተወስዶ ብዘላ ስጉምቲ ምስ ቱርኪ ኣብ ዘራኽብ ከባቢታት ሓያል ጸጥታዊ ወጥሪ ሰፊኑ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ብደረጃ ዓለም ዝኸፍአ ቅልውላው ምዃኑ ዝግለጽ ኩነታት ሶርያ ንጸጥታ ዞባ ማእከላዊ ምብራቕ ጥራይ ዘይኮነ ንኣህጉሩ ኤውሮጳውን ስጋኣት ምዃኑ ክጥቀጽ ጸኒሑ በቲ ኣስታት 9 ዓመታት ኣቕፂሩ ዘሎ ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ልዕሊ 400,000 ሰባት ከም ተቐትሉ ሚልዮናት ድማ ኣብ ውሽጢ ዓዶምን ካልኦት ሃገራትን ከም ተመዛበሉ ጸብጻባት ይጠቕሱ أمريكا مس طالبان دحر زختمتو سممع سلام لومي 10 مغابيت سراويتا كاب أفغانستان ناي مسحاب سقومتي كم جمرت مع كنا زينا أقالحين ب29 لكاتيت مس طالبان سممع زفرمت أمريكا أبوش 10 معلطات سراويتا كاب أفغانستان موصا كجمر مخانه حبيران يرام أمريكا بزمت 4 أوارح قصرية بتهاجر أوافيراتهم زلا سراويت كاب 10 شح نباستات شمون تشح كم تقدلو لعلوت أز السراويت تهاجر قليت أمالهم محضر بريزيدنت دونالد ترامب قلولاو أفغانستان سلمان فتحان ترخيبو أبزمت 14 أوارح أب أفغانستان توافيرهم نزلو وتهادراتو ملو بملو كم زوج صومي كحبر صانيهم يخون مراب من قعطو قجلة طالبان منغست أفغانستان تفتيرو زلو فلليات نوطن أمريكا كيف شلو كم زسق نتكونتات بقربا زكاتاتلو قنات يمتوم منغست أفغانستان أسيروم نزلو أولاتو كفتح زتصوع زلو طالبان اتحطو وطاو ملاش كي رخبه زكايرو متكعتات كم زي قوادت يخزقل الزلون اتحطو قجلة زحالة فقربا معالتات تابع علي علاماتات منغست أفغانستان حيالو متكعتات كم زكايرة أمريكاون أبل عليو متكعتا أير كم زفت سمتاير السعن بزد ما اتستبت حسم مع سلام أب حدقا كود كم زخل كأمت صانيح اللهم ازي كم زيلن كله أبو مونغو بريزيدنت أشرف غانين أبو مرجاق أن موادا درتو زنبرة عبد الله تفتير الظلم مفحفح نبوليتيكاو كنتات أفغانستان أقاديدو كم زلو نايك 4 عزبتي قلتم أبز حالة فورحي مسكر رما بستخير بريزيدنت مرجع أفغانستان كم تعوت تقلت بريزيدنت غاني تمالي 9 مقابيت قال محلا أبز فتسملو عبد الله بتمصاصالي قال محلا كم زفتسمي زقال حزلو بزد ما ابتاجر ناي دحر مرجع أقرقر كيولع حيالو قنات سقاتهم يقلتلهم
مننتهم زيتفلت عطوات ب10 مጋቢት ኣብ ሰሜናዊ ክፋል ቡርኪና ፋሶ ብዘካየድዎ መጥቃዕቲ 43 ሰላማውያን ሰባት ከም ተቐትሉ ንሰብ ስልጣን ተሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣቃሊሐን እቲ መጥቃዕቲ ምስ ሶማልያ ኣብ ዘዳወብ ሸነኽ ንዝርከባ ክልተ ዓድታት ዕላማ ዝገበረ ምንባሩ ዝገለጸ መንግስቲ ሃገር ዛጊት ሓላፍነት ዝወሰደሉ ኣካል ከም ዝየላ ሓቢሩ ኣብ ቡርኪና ፋሶ ጉጅለ ጂሃድ ምስ ዕጡቃት አልቃይዳ ብምትሕብባር ኣብ ልዕሊ በርጌስ ተደጋጋሚ መጥቃዕትታት ከካይዱ መጽንሖም ዝፍለጥ ኮይኑ እዚ ሓድሽ መጥቃዕቲ እውን ብኦም ዝተፈጸመ ከይኮነ ከም ዘይተርፍ እዩ ዝግለጽ ዘሎም መንግስት ቡርኪና ፋሶ ናይ 3 መዓልታት ናይ ሓዘን ግዜ ኣውጅሎም ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ኣብታ ሃገር ብዝተኻየደ ተመሳሳሊ ክልተ መጥቃዕትታት 75 ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ይሕበር ሽበራውያን ጉጅለታት ኣብ ዞባ ሳሕል ዘካይድዎ ዘለው ዝተዋሃደ መጥቃዕትታት ዘሰከፈን ፈረንሳ ትርከበን ሃገራት ምዕራብ ሰራዊተን ናብቲ ዞባ ብምልኣኽ መጥቃዕትታት የካይዳ ምህላውን ዝፍለጥ እዩ በንጻሩ ኣሜሪካ ኣብ ዞባ ዋፊራቶ ዘላ ሰራዊት ከተጉድል ምዃና ክትገልጽ ጸኒሓላ እተን ሃገራት ብሽበራዊ መጥቃዕትታት ሓያሎ ካብ ወተሃደራተን ይኸስራ ከም ዘለዋዮም ጸብጻባት ዝሕብሩ ፈረንሳ ኣብቲ ዞባ ልዕሊ 4500 ወተሃደራት ኣዋፊራ እኳ እንተላ ጸጥታ ናይቲ ዞባ ንምሓስ ዛጊት ዝተጻወትዎ ተራ ከም ዘየለ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ بسنك تريوتات جتت طلب أطوار النعبي بممصو مع رمعريو أهجراو نجري صوار كم زعرجة تجليتهم بزعبات قداي استخيرة مصنعات كم زنتصره كاب كلتشن 10 حموشن كساب كلتشن 10 جعتن استخيرة مشت أطوار كرميو كاب زنبر حموش عامتات بحموشنة بحموش ميتاويت كم زعبي تفليتهم بدرجة عالم كاب زكايد مشت أطوار 36 ميتاويت شفينا ظل أمريكا بسدد أطوار أبقدماي درجات تسريع مهلا اتمصنعاتي ينصر متن نقدي اصوار امريكا بزحلف 5 عامات ب 23 ميتاويت كم زعبي زحبرو صبصابات كاب 2015 كساب 2019 ناب 96 هاجرات سدد اصوار كم زغبرت يردوم بدرجه عالم زخصت ግጭታት ኣብ ቀረባ ግዜ ዝሃድ ከም ዘይመስል ዝእምቱ ወተሃደራውያን ክኢላታት ከም ሳዕቤኑ መጠን ንግዲ አጽዋር መሊሱ ከይዓርግ ስጋኣቶም ይገልጹ أمريكا أب العراق أنصار شبرا سرحت زكايدو زنبرو كلتا وتهادراتا كم تقتلو أفليتا توم وتهادرات بتشعة مقابيت مسحيلتات تصدت العراق بمخان أب سميناو كفالت هاجر أنصار ترف مرف داعش زعلم سرحت يكايدو كم زنبرو تقليتهم بايتو العراق أب هاجرو عسكرو زلو سراويت أمريكا تقليل كوات زحالة فورح الطريق كم زو وسنز فلت كوينو أمريكا جنا كم تقاومتو تبصابات يردوم محضر بريزيدنت دونالد ترامب عبد العراق حدش اجدا كصنع كم زخل دحر متنقاقو بايتو العراق نتزحلفو وسانه داغم ግምት كغبرلو كم زخل كغلص صنيحهم عراقاوያን نهلاو سراويت امريكا بهاجرهم بترغاغامي خقاوم صنحهم يحبر امريكا كاب 2003 اب العراق اب تكايرو زلاو وتهدراو متتاو حيالو وتهدراتا بمتقعتي كم خسرت يتقس ናይ ሞዳታ ዜና تمالت شعت مقابيتها بمأكلة شنخ غانا بزقاطمه حدقا مقጫው ህዝቢ ተመላለሳ ክልተ አውቶቡሳት በውሕዱ 29 ሰባት ሞይቶም በቲ ሓደጋ ዛጊት ቁጽሮም ዘይተነጸረ ከም ዝቆሰሉ ዝሓበሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ኣብ ልዕሊ ንብረት ከቢድ ክሳራ ከም ዝወረዳ ረድዮም ጠንቅት ሓደጋ ንምንጻር መርመራ ይካየድ ከም ዘሎ ሰብ መዚ ጥዕና ጋና ሓቢሮም ኣለዉ ኣብ ጋና ብሰንኪ ምጥሓስ ሕግታት ትራፊክ ጸገም ትሕተ ቅርጽ ጽርግያን ካልእን ብዘጋጥም ተደጋጋሚ ሓደጋታት ኣብ ሰብ ንብረትን ከቢድ ክሳራ ከም ዝወርድ ጸብጻባት ይጠቕሱ زغوركم تخطاتلتنا نايز مشيت الزيناتات أبزازي ملهم سرف مدبات نايقرفكم سلام مشيت